بسم الله الرحمن الرحيم. ليزون ليمينوز، التمرين رقم 3. إلى العمل من خلال الشكل الذي يظهر على السبورة. Il s'agit du phénomène de diffraction de la lumière monochromatique. Ici, vous avez un obstacle percé d'un trou rectiligne et vertical. La distance entre là et là, écran, c'est D. Ici, il s'agit d'un écran plan, écran plan, défini par deux axes XY. Plan, XY, c'est un plan. Le repère XY. ici, vous avez un tableau des expériences, c'est-à-dire, en se basant sur ce schéma-là, on va traiter trois expériences. La première expérience, lambda de la lumière qui traverse ce trou-là. La lumière, ici, vous avez une source. La longueur d'onde, c'est 580 nanomètres. La distance D, c'est pas connu. La la largeur de la choc voie A, la roche. Ici, vous aurez une tâche centrale, sa largeur c'est 3,2 cm. On passe à l'expérience 2. Je change lambda, je change pas D, je change pas A, mais elle passe à L2. La troisième expérience, lambda 3. Je change lambda 3, je reviens sur la première valeur de l'expérience 1. D, je n'ai pas changé. A3, c'est changé mais inférieur à A sans connaître la valeur. La largeur de la tâche centrale, c'est L3. C'est pas connu, mais il est plus grand à L1. Donc ici, vous avez trois expériences. Vous savez pour le phénomène de diffraction qu'on a des formules sur lesquelles on se base pour traiter certains exercices. Ici, on vous donne quatre formules. C'est pas la peine de les démontrer. Mais ce sont des formules à partir desquelles vous avez 4, comme vous voyez là, vous avez 4. C'est-à-dire il y a une seule qui est vraie. Comment on va détecter la formule qui est vraie à partir des 4 formules proposées? On va voir. La première question. Par analyse dimensionnelle, montrez qu'une expérience de lambda est manifestement fausse. On vous dit que les quatre formules, ça c'est la question 1, une seule qui est fausse. C'est déjà traité cette question à partir de l'exercice 1, donc c'est pas la peine de perdre le temps. Je traite avec les unités. Mais on demande des dimensions. Ici, vous avez le mètre, le mètre, le mètre. Mètre fois mètre, c'est mètre carré. Sur mètre, c'est mètre. Donc, c'est vrai, parce qu'elle est exprimée en mètre. Mètre fois mètre, c'est mètre carré. Sur mètre, reste mètre. C'est vrai. Mètre carré. Sur mètre fois mètre, il y a mètre carré. Je simplifie par mètre carré sans unité. C'est fausse. Cette formule-là, c'est fausse. Ah, c'est pas ça. Oh là là. 2AD sur lambda. Ça, c'est fausse. C'est pas fausse. N'est pas homogène. Mètre fois mètre, c'est mètre carré. Sur mètre, c'est mètre. Donc, il est homogène. Et donc, on a éliminé une seule. Les trois sont homogènes. La question numéro 2. Tout d'abord. Si je vous demande de représenter les tâches centrales observées sur l'écran. Puisque vous avez un trou rectiligne vertical, les tâches observées seront horizontales. C'est là la position des tâches. Et c'est là qu'il s'agit de la tâche centrale et les autres tâches comme ça. La largeur de la tâche centrale, c'est L. Voilà. On passe à la question 2. La question 2. À partir des expériences, on vous demande une seule formule qui est juste. Il faut la détecter. Vous savez que l'analyse dimensionnelle nous permet de connaître
lorsqu'on vous propose, dans des exercices, plusieurs formules pour un même phénomène. Plusieurs formules, c'est le cas. On vous demande, parmi ces formules, quelle est la formule ou les formules homogènes. On a détecté trois homogènes. Mais la réalité, il y a une seule formule qui est vraie réellement. Alors, je dis réellement, je parle au niveau de l'expérience. Alors, même que les gens ne peuvent pas se faire, ils ne peuvent pas se faire, ils ne peuvent pas se faire. Ils ne peuvent pas se faire. Ils ne peuvent pas laquelle elle est vraie, expérimentale, en se basant sur le tableau. Il y a deux méthodes. كي اللي غيقول لي استاذ غادي نمشي نحسب لي كالكول غادي نشد هذه ونطبقها نبدا نعوض نمشي ليكسبيريونس ا ندوزو نتعاملين في الاون دو تروا غنبدا نعوض لاردار بلا فالور ودي بلا فالور وار بلا فالور وال بلا فالور ونعوض ونشوف واش النتيجه اللي غتكون في اليسار غتكون في اليمن يعني لا فالور ما يمكنش دير هادشي ما عندناش دي فيهم ثلاثة وما عندناش ار ثلاثة اذا ما يمكنش الكالكول ايا واشت فكوها وقف الفيديو كما العادة جبد ورقة الوساخ شمر معايا انا غادي شوية راجع عدت من جديد شكون عندو شي راي زهيرة مسيو لقيتها قول زهيرة قول سمعاش قلتي يا زهيرة اسمع قلتي يا استاذ لا ما تمحن حنا تنعرفو بان ال سيغ دو دي تساوي لامدا سيغ ا استاذ عارفين هادي في الكور وبالتالي استاذ هذا الراي ديال زهيرة وبالتالي استاذ ال هي دو دي فوا لامدا سيغ ا هاهي يا استاذ هي هاتي صافي الاخرين ليكي شكون اللي متفق مع زهيرة يلا شكون وصلت صحيحه واخا سيدي هادشي اللي درت زايره واش il obéit la façon de traiter la question on vous a dit à partir du tableau des expériences اللي درت زايره صحيح ولكن ماشي هو اللي مطلوب شي مرات نكونوا ضحايا ديال عدم فهمنا للسؤال راه قلنا لكم شكرا زهيرة على الرأي ديالك راه قلنا لكم بأن لو طابلو ما مقبولتش مسيو كي غندير لا مسيو واش أنا روكاردي لي ريزولتا دو طابلو إيسي لا جو في فو زيدي أن بتي بو ما شتوش ليكسبيريونس تلاتة في واحد المعلومة لأن الكالكول ما واكلش ما كاينش لا فالور دو دي ما تحسب ما كاينش دي مالك ما تحسب انا لاحظت بان التجربه الثالثه في واحد لافورماسيون هي هادي عطانا اي لافورماسيون مي تقولوا اكبر اصغر ماشي كالكول هذه مقارنه سي تي كومباريزون ربما تفيدني اش قالوا لي قالوا لي ان ثلاثة صغر من اش صغر من ا ام ياك صغر من ا وي او ا كوتي ال 3 كبر من ال ام ما تنساوش بان راه هي ا واحد شوف ا راه هي ا واحد لحظه معايا ا 3 صغر من ا ام ال 3 كبر من ال ام هنا محتاجين باش نختاروا لا فورمولا الصحيحه تكون عندي فكره على لا فارياسيون ديال ا و ال لا علاش نقول لكم علاش لان هذه الفيلم داير على ا و ال ال و ا ال و ا ال و ا انت خصك تعرف واحد الحاجه ملي تيقول لك هذه المعلومه خصك الدماغ ديالك يكتشف واحد النوع ديال العلاقه بيناتهم سمعتي شنو قلت مول الرياضيات
هذه تتعني بأنها اي ال، كل ما كبر كل ما صغرت ا تكبر ال، سميتها هذه سميتها انفيرسومون بروبورسيونيل. هذه النقشة، طلعوا لي فورميل ال و ا في المطا شنو انفيرسومون بروبورسيونيل، ال و ا بروبورسيونيل لا، ال و ا بروبورسيونيل لا، طاروا هادو الصحيحة هي هادي. ولكن اكتشفتها من خلال ماذا؟ التجربة الثالثة بالمقارنة، إيف لا بروبورسيون هادي كي تنقول هي بروبورسيون واش متبعة. السؤال ثلاثة، كيسيون تروا، لا كيسيون ثلاثة، إيطابلي لا غولاسيون أونتر إل أن، قالوا لي عطينا إن غولاسيون فيها إل أن، فيها لامدا أن، فيها لامدا زيرو، فيها إل دو، وقالوا كالكولي لا فالور دو لامدا زيرو. هاد السؤال تيجي مباشرة مور العلاقة، أكيد هي اللي غتخدم، خصني نخدم إل، هي دو دي فوا لامدا سيغ. مني تنشوف لي دوري، كاينه ال ام، كاينه ال ام، ال ام كاينه في التجربه الاولى، اذا خصني نخدم المعطيات ديال التجربه الاولى، ال دو كاين في التجربه الثانيه، اذا لي زانفورماسيون اللي كانوا في الجدول، لانفورماسيون الثالثه خدينا منها الطريف ديتيكتيت ديتيكتيت العلاقه، صافي هذه مشات، بقاو لي دو خصو يخدمو. يعني اننا هاد العلاقه هادي خصنا نكتبوها جوج مرات، نكتبوها ليكسبيريونس ان وتكتبها وليدي ليكسبيريونس دو. الان ال ان ايتيغال ا دو دي ملتيبلي بار لامدا ان، ها هي لامدا ان سور كوا سور ا، ها هي ا ليكسبيريونس دو ال دو 2D فوا لامدا 2، شكون لامدا 2؟ هي لامدا 0 سيغ A، لا ميم A. هاي نتا بغيتي علاقة بين L1 و لامدا 1 و L2 و لامدا 0، يعني ديو A متجبدوش، إل فو ليزيليميني. كاين بليزيور ميثود، إما جبدت القسمة عوضة هنا ولا قسم، قسم الى درنا ال1 سور ال2 غندير هادشي كله على هادي، اون سامبليفي بار دو دي سور ا، بقات لامدا 1 سور لامدا 0 تيغي لامدا 0، هي لامدا 1 فوا ال2 سور ال1، لامدا 1 عندكم لا فالور، ال1 كاينه لا فالور، ال2 كاينه لا فالور. ردوا الباب غتحولوها الى بغيتوها متر، انانومتر 10 بيسونس موان 9 متر، لي فالور دو لاندا بسنتيمتر خلي لي ان غير تختازلو، غادي تلقاو في لي فالور في لابليكاسيون نيميريك، فوزالي تروفي بان لاندا زيرو هي 6، هي 679 نانومتر. اسئلة مباشرة ديال الكرة الدراري. نمر الى السؤال الرابع، السؤال الرابع السؤال الرابع قال لي شوفوا لي الشيما، السؤال الرابع لو ريزولتا ايتيل اون اكور افيك لا نوتيس دو تيكنيسيان دو بوينتور اوبتيك لازير. رجعوا للفوق غتلقاو معلومه، قراو مزيان قراو لا نوتيس تكنيك دو بوينتور ت ت ت ت ت ت ت ت ت قال لك بان لامدا 0 كومبريز اونتر 660 و 680 نانومتر. قال لك الصانع اللي صنع اللازير، الصانع اللي صنع اللازير قال لنا بان لامدا ديالو كتبها لنا هو محصوره بين 660 نانومتر و 680 نانومتر، هو اللي عطاها لنا القيمه اللي لقيت انا 679 داخله في المجال، دونك الي اون اكور.
ما تمرين ما جوج، غادي نحكي معاكم شويه.